Thank you.
بلوچستان تم ظلم کرو گے تم مارو گے تم مارو گے تم قتل کرو گے تم قتل کرو گے تم کتنے لوگوں کو اٹھاؤ گے تم کتنے لوگوں کو اٹھاؤ گے ہر گھر سے بلوچ نکلے گا بس میں نے دیا کیا کرنا ہے
ما عجبك كل شيء؟ زيشان موبايل زيشان بيوشي سنتان ما عجبني ما عجبني بس আমি কি বার্ত করলাম বাবা هم بھائی بہن ہیں ہم ایک ہی گاڑی میں بیٹھے ہیں میرے لیے پوچھئے باپو جی یار ساتھ ہی ہم اس میں ایک گاڑی میں بس اس کے درست نہ ہے کہ گاڑی ایڈجسٹ ہوگی بس ٹھیک ہے ما دوستنا كيف طريقه ها دوستنا لا مات تم لوگ شکر پہ
अरे लाल बोले जाने का है यार مارا سنگتا درست گپتے بھی وہ ماں وے نے ٹوکا ہے پہلا لاسٹ سنگتے مارے گونڈے جا گئے ہم گو نے او مارا برگا ہے ماں نذر چونی جا گئے کجا برگا ہے اچ نہ کچھ گایا بس مارا برگا مارا برگا پہلا ماں نذر نے جی کب کا جی کب کا رات کا بول اچھی اچھی کوشش ہے مگر مارا برگا ہے مارا جاتا کی جانے کی جانے کی جاتا گا مارا تو گندا گئے مارا بھرا گیا مارا جتا گئے جارے کلی سرا دست چس کرتا مارا بھرا گیا نظر فل سیدھا بھرا گیا نظر چی بھی گئے او شما سانگتا مرچی دیس کے ای میں درشانی تا ما پروٹیسٹ کنا گئے تے پیسفل پروٹیسٹ میں سانگتا تے پریس کلا بھی دیما بوتا عام جتا نتی انسر کیس جتا گئی یہ سانگت انسر لاٹی چارج کو تری ادا انچو کے فیمیلز بوتا فیمیل جانی جاگا میں لتکا میلا جتا گا اب ورتا گا میں باسی سانگتی من ازان کو جا او انو یہ مار ام برگا او میں لتی فیمیل امودا بچتا ما نزانے ہانی ہم حال جی آواز جس پہ کنے سانگتا نہیں واسطہ موتی ان شاء اللہ تعالیٰ ہوتی مطلب